الرحمن الرحيم محمد صلى الله عليه رسول الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما حرمت حد ميلا شكر سوجو بيمارو سجيت ميلا ترن ما سوتنجو بيغا ما سوتن رالا ما ول پتہ لگ ساتھ میں اسکول کو بارے کیو نظم تو جوڑ کو ما یارا دا لکی اسکول لے زمون ما شمان اسکول لے خام غن دو چوزے تو سڑے لاٹ شو دا وی سی پتو کی نہ دا خلق گو پوشل شی داری داری استادان و مشران چی دا غم پوشل شی نہ دا غیب بارے کی جتا ہوتا یو شعر ہے ما ویلی لرن اسکول لے ما شمان اسم زلا کوی ویلی لرن اسکول لے ما شمان اسم زلا کوی دیر پنچ ولا کوی فن کوی زلی لک استوری دا اسمان لری فن کوی زلی لک استوری دا اسمان لری ہر قسم گلان لری سرسر کوپنا تبوائے سر گلونا جی سرسر کوپنا تبوائے سر گلونا جی سب لگا شالونا جی ماشاءاللہ اللہ سپرا کوشا درے کا لگ سمرا لوی مقام تر سے دلے دے درے کا لگ سمرا لوی مقام تر سے دلے دے نور دے زلی دلے دے پغر بھی پکار دے سقابی شان استادان لری ہر یو خلے شان لری پٹی دی ہری دی پٹی دی ہری دی دریا بنو دریا پٹی دی ہری دی دریا پٹی دورا وطل دی ہر سڑستا ایلی دی دائی دار ربط آباد پہر چار اکڑی تیخ کلی پلا رکڑی واری سر بالا ابیل دیر دیر راحتون اکڑی کلی ساعتون اکڑی نند تقسیم انعامات ننی دا تقسیم انعامات را چٹا کلی را ننی دا تقسیم انعامات را چٹا کلی را ورز دا اتوار کلی را ہر کس تا میلاو با دا ہر کس تا میلاو با دا منت پل انعامونا شی ورد بری غمونا شی کلی دا کولی پداس اسکول بان منور شولا لالا دیر لال خوندور شولا سو پیزت ریزل دی پا اسکولونی کی خطل لے پاس پا بام خطل لے ورز ترقی اور لخاوند کردگار تا کڑی پس ملار تا علم دا ہنر چینی تا دی سکول نروان اکڑی گرانی آسان اکڑی نورشان لرنائی پا تمام جان خو رکڑی تا سمین اندار اکڑی تا تا دا ما شمان تا والدین و دا سر سور اکڑی کامیابی پا ہر دور اکڑی سخو بچی سکول کی دی آغا والن دوائی ما زکا ازستائی ما ستا پسی پتونو نن خاکسار پشیر سر شلو تا پس بتونو نن خاصار بشیر سر شلو زگ بخت ور شلو ماشاءاللہ ماشاءاللہ جزاکم اللہ بے زبردست خیر اللہ